ئەمدىكى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 12-ئاينىڭ 9-كۈنى. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. كەلگۈسى غۇۋالاشتى. چەت ئەللىك كاپىتالى جۇڭگودىن داۋاملىق چېكىنىشنى داۋاملاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 8-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 12-ئاينىڭ 7-كۈنى يەر شارى بويىچە ئەڭ زور پارچە سېتىش دۇكىنى ۋولمارت تۆت يۈرۈشلۈك دۇكىنىنى تاقىدى. ئۇلار ئايرىم-ئايرىم ھالدا مۇنداق تەرتىپ بويىچە ۋولمارت شىنجىڭ خۇاڭخۇ دېگەن دۇكىنىنى تاقىدى. ۋۇشى شەھىرى تەيخۇ دېگەن دۇكىنىنى تاقىدى. چۇڭچىڭ بىنچىڭ دېگەن دۇكىنىنى تاقىدى. تەيۋەن شەھىرى سەنچاڭ دېگەن دۇكىنىنى تاقىدى. ئۇنىڭدىن باشقا شاڭخەي شەھەر يادرولۇق سودا چەمبىرىكى جىجەن دېگەن دۇكىنىنى تاقىدى. ئىستاتىستىكىغا ئاساسلانغاندا، ۋولمارت 4 يىل ئىچىدە ۋولمارت جۇڭگودا 80 ئېغىزلىق دۇكىنىنى تاقىدى. ئالىملار مۇنداق ھېسابلىدى، جۇڭگونىڭ سىياسىي مۇھىتى چەت ئەل سودىگەرلىرىنىڭ جۇڭگودىن ئايرىلىشىنىڭ سەۋەبىدۇر. خەۋەردە كۆرسىتىلىشىچە، 96-يىلى جۇڭگو بازىرىغا كىرگەندىن باشلاپ، ئامېرىكىنىڭ دۆلەت ھالقىغان شىركىتى ۋولمارت جۇڭگودا پارچە سېتىش بويىچە جۇڭگو جەمئىيىتىنىڭ ئۈلگىسىگە ئايلانغان ئىدى. جۇڭگو قۇرۇقلۇقىدا ۋولمارت پارچە سېتىش دۇكىنىنىڭ ھەر يىلى 10 نەچچىدىن ئارتۇق دۇكان قۇرۇپ، سودا تىجارىتى كېڭەيتىش خاتىرىسى بار ئىدى. لېكىن 2014-يىلدىن باشلاپ ۋولمارتنىڭ جۇڭگو رايونىدا پايدا تاپاۋىتى كۆرۈنەرلىك بولمىدى. ۋولمارت 2019-يىل مالىيە يىلىدا، 2020-يىل مالىيە يىلىدا تۆۋەنگە قاراپ سىيرىلىشقا باشلىدى. 2020-يىل مالىيە يىلىدا 9-ئايدىن بۇرۇن ۋولمارتنىڭ جۇڭگودا پارچە سېتىش قاتارىدىكى 87 مىليارد 35 مىليون دوللارلىق پارچە سېتىش بازىرىدا پەقەت 2,16% پايدىغا ئېرىشتى. ۋولمارتتىن باشقا جالىخۇا، ئوۋشاڭ گۇرۇھى قاتارلىق دۆلەت ھالقىغان شىركەتلەرنىڭ جۇڭگودىكى تىجارەت ئەھۋالى خارابلاشتى. يېقىندىن بېرى ھەم جالىخۇا شىركىتى جۇڭگودىكى دۇكانلىرىنى تاقاشقا باشلىدى. دۇنيا ئاخباراتىنىڭ 5-كۈنىدىكى خەۋىرىگە ئاساسلانغاندا، بۇ يىل ئاۋۋالقى 2 ئايدا جالىخۇا شىركىتى جۇڭگودا 14 ئېغىز دۇكاننى تاقىدى. جالىخۇا جۇڭگو بازىرىغا ئەڭ بالدۇر كىرگەن فرانسىيەنىڭ چوڭ تىپلىق پارچە سېتىش گۇرۇھى ئىدى. 1995-يىللاردا جۇڭگودا سېتىپ ئېلىش، سېتىش مەيدانى قۇرغان ئىدى. 2010-يىلى فرانسىيە جالىخۇا شىركىتىنىڭ جۇڭگودا بازىرىدا ئېچىلغان دۇكىنى 249 ئېغىزغا يەتكەن ئىدى. 249 دۇكان. فرانسىيەنىڭ يەنە بىر چوڭ شىركىتى ئوۋشاڭ گۇرۇھى 1997-يىلى جۇڭگو بازىرىغا كىرگەن. بۇ يىل 6-ئايدا ئوۋشاڭ گۇرۇھىنىڭ دەرىجىدىن تاشقىرى بازىرى جۇڭگودا پارچە سېتىشى پۈتۈنلەي چېكىنىپ چىقتى. 2019-يىل ياپونىيەنىڭ چوڭ تىپلىق شىركىتى گاۋداۋۇ شىركىتى شاڭخەيدە ئېچىلغان جىجيەن دېگەن دۇكىنىنى تاقاۋەتتى. بىرىنچى، جۇڭگودا باراۋەر رىقابەت پۇرسىتى يوق. ئىككىنچى، جۇڭگودا ئەركىن، ئازادە سىياسىي مۇھىت يوق. ئۈچىنچى، جۇڭگودا ئىقتىساد تەرەققىي قىلدى، جۇڭگو تەرەققىي قىلىۋاتىدۇ دېگەن سۆزلەر ئەمدى ئاللىقاچان كەلمەسكە كەتتى.